سلام تنا كابل ساتلايت تلفزيون إريساتي بتاعكم كبرات تخاتلتنا نلومي عصر تلكاتيت كل تشهر إسرائيل شدشتن زدنا لكم زينات سعيب وقربي فلما قلنا أرستاتو تقاومتو الدبات إرتراويان سدتنياتات وصوص دقف كقبر اللهم تويعهم جوهر محمد أب إثيوبيا داغما يكونات تتجميرو قليئن كلات بفولي كمزه السياء قليتو إثيوبيا حيلتات قلتوف دقف سودان نمسلطان مستيراوي معسكر تهانت مهلوا تحبيرو أب سودان لعلي 3.5 مليون نمربتهم مملاسهم تقليتو أب كينيا زركوبو لعلي 300 إثيوبياوين كسقوقو مخالهم تقليتو أب كينيا أستاد 3 مليون سبات أب حدقات ميت كمزلو تقليتو تقاومتي وجبات إرترا أب ملا أفريقيا بفلاي كأ أب قبطي ليبيا إثيوبيا سودان نزركبو إرتراوين سدتنياتات نمدقاف زملكتهم أكالات المحبرسة عالمن هتوصون استواددن سقوم تخوصدو تصويعهم كم هاجراو بايتو إرترا لديمقراسياوي لوطي ENCDC بوليتيكا وحيلتات إرترا EPF كم أون إرتراويت إمرات الديمقراسي لوطي ECDC زعم السلا تقاومتو ودبات إرترا زي تقالل جوجل دبلوماسي تماليت الشعب تلكاتي تكتشف الإسلام شدشتن أب زوجو حبراوي مجلسي بزعباتهم أب قبطي ليبيا إثيوبيا سودان أب تسقامو خلطات زنبرو سدتنياتات زلو سكفتا قريسو اثنتن سلسة ودبات زحاقو في جوجل أب كايرو زركبو حقاو سند زي بلوم بزحات سدتنياتات درط بصحنة حلوان مسارتاوي أقلقلوتات حويسو كبيد بدوتات يقاطبهم كمزلو أملكتو بفلاي دك أنستيو هتانات أسرات حدست زمتو سدتنياتاتن زيادة تقلعتي يخونو خمزلون تقيسو بتوسخ دما اتوم اب كايرون تروبولين زركبو إرتراويان محبر سباوي جوجلتات متحببار كحيلو لسدتنياتات ممرحق هبون أقباب عقبان حلوان كرخبو اب مقبار كحجزو اتحساسيبو UNHCR IOM زركبوم عالم لخوان مشارختي سباوي دقف كسفحون أقباب حلوة سدتنياتات كم حيشون ونتصويعو اتحباراوي جوجل إرتراويان سدتنياتات زقبوهم كبرن دقفن نخرخبو وهود حلافنتاوي محبرسب ماخر زقبر سقومت موساد أقداس مخانو أسميرو نخبري دحناتن مسلن إرتراويان سدتنياتات زدقف هنات متحببار نمقبار زلو توفاينتون أرقاقيتو بوليتيكانيا جوهر محمد أب إثيوبيا داغما يكونات انت تجميرو كللات تግራይን عفارن انت لا ياب كلل أمحارة التركب زباولون ملوء بملوء كعنوا خمس خلا أتنكيقو جوهر مس معكن زينا رئيوت ميديا أبهلو كونتات إثيوبيان اتو زبانا دهيبو زكايلو سفيق على محتت كللات تግራይን عفارن انت لا يزباولو ناقاتا مخينو أبز حالفة استخايد دماوي قجت أزين استهاسيا منبارن ززخاخر خينو حجي داغما يكونات انت تلاعيلو خطف خمس خلا أتحساسيبو جوهر محمد قدامي منستر أبي أحمد أبي إثيوبيا كللات نحد حدن كقاچوا استفلا لي شرحي خمس تقام زبره خوينو أب منغو عيسان عفارن أمودما حيلتات مكلخال هاجر كقوطاطرو أب زخللو خبابيتات بسب ألبو نفرتي استحقسو كمز تخايده خب أبنت بمتقاس تكبارات تقدامي منستر وقيسو بتمساسالي أب منغو خللات أوروميان سوماليان كونه أب كللات أوروميان أمحاران تخونه قجت نملعال بتلقاقامي استفلاليا عينت وديتات كم زفشلون بحفشا من قصاص أبي أحمد من إثيوبيا أنا بزخف أحد غازئتو من قد دخيناتي من رحمه الله وقسيسو إثيوبيا بأشحاز قصرو حيلتات كلتوف دقف سودان مسلطان مستيراوي معسكر تهنጽ ምህላዋ أهقراوي معكن زينا رويترس تمالي سولست شعات تلكاتيت كلتشان إسرا شدشتن ززرقحو مرماري صبصاب أملكيتو ازي زباوي تساتفوزي نتزكاير زلو خينات حل سودان كعمقو خمز خيل ونا تنقيقو بمسرة رويترس تقصو مستفلا لي منجتات ذهبو حبريتا اتمعسكر أب معرباوي خفال بينشانقل قموز إثيوبيا أب تقادوب سودان كمزركب تقيسو اتي بمعكن زينا استقمقم مسلتات ساتلايتن سندات اكالات صدتان كم زملكتو دما اتمسالت يا باشحاز قصرو تقارلتي خسلتن كم زخاليو زحبر قال منجتات كم زحبرو كساب مجمرتا ورحت الريل على 4 شحت واقاتي تعليم زوسدو خوينم نابتي اب زوبا السماوي نيل السودان الزكايد سرحيتات حيلتات قلتوف دقافه كصنبرو تصبيت يقبرهم حبرات إمارات عرب هنصت نايت معسكر بجنزب كم زمولتن أسلطنتن لوجستيكاوي دقفون كم ذهبتن صبصبات رويترس يملكت انت خونه اتمعكن زينان حقتاتو وزملكت جن بنصا اكل كرغاغص كم زي كال حبيرو إمارات عربون ابت ግጭት ኢድ كم زي بلا كتمغوتيا صنيحا
ሰበስልጣን ኢትዮጵያ ግና ብዛዕባትን ሓይልታት ቅልጡፍ ደገፍ ይገብርዎ ኣለዉ ዝተባህለ ደገፍ ኣመልኪቶም ዛጊድ ብግልፂ ዝሃብዎ ርእቶ ከምዘየለን ዝተፈላለዩ ጸብጻባት የረድኡ። ኣብ 2023 ኣብ መንጎ ሰራዊት ሱዳንን ሓይልታት ቅልጡፍ ደገፍን ዝጀመረ ኩናት ሕድሕድ ሱዳን ሰፊሕ ምምዝባል ሓደጋ ጥሜት ከምኡውን ዞባዊ ዘይምርግጋእ ኣስዒቡ እዩ። ንዕጡቓት ሓይልታት ዝግበር ግዳማዊ ደገፍ ነቲ ግጭት ዝያዳ ከጋድድን ናብ ጎረባብቲ ሃገራት ናይ ምስሕፋሕ ሓደጋ ከበርኽን ከም ዝኽእል ተንተንቲ ፖለቲካ የጠንቅቑ። ኣብ ሱዳን ናብ ገዝኦም ዝተመልሱ ተመዛበልቲ ልዕሊ 3.5 ሚልዮን ከም ዝበፅሐ ትካል ስደተኛታት ሕቡራት ሃገራት ብ9 ለካቲት ኣፍሊጡ። እዞም ካብተን 18 ክፍላተ ሃገራት እታ ሃገር ናብ 9 ክፍላተ ሃገራት ክምለሱ ዝኽኣሉ ተመዛበልቲ ኣብ ውሽጢ ሃገርን ወፃእን መዕቆቢ ተመዛበልቲ ዝነበሩ ምዃኖም እቲ ትካል ይገልጽ። እቲ ትካል ኣብ ዘውፅኦ መግለጺ ካብቶም ናብ መረበቶም ዝተመልሱ 2,915,306 ሰባት ውሽጣዊ ተመዛበልቲ ክኾኑ ከለዉ እቶም 585,176 ድማ ካብ ዝተፈላለያ ሃገራት ዝተመልሱ ምዃኖም ኣፍሊጡ። እቶም ዝተመልሱ ሱዳናውያን ናብ 65 ከባቢታት ኣብ 9 ግዝኣታት ናብ 2575 ቦታታት ከም ዝተመልሱ እቲ ትካል ዝሃቦ ሓበሬታ የመልክት። ካብ ካርቱም ቅድሚ 33 ኣዋርሕ እቲ ግጭት ካብ ዝጅምር ንድሓር ካብ ገዝኦም ዝሃደሙ 3,770,161 ሰባት 1,363,071 ሰባት ከም ዝተመልሱን እዚ ድማ ብብዝሒ ናብ ካርቱም ከም ዝተመልሱ እቲ መረዳእታ ኣመልኪቱ። እቲ ጸብጻብ ከም ዝሕብሮ ቁፅሪ ናይቶም ኣብ ውሽጢ ሃገር ተመዛቢሎም ዘለዉ 9,139,309 ሰባት ኣብ 11,356 ቦታታት ኣብ ኩለን 185 ከባቢታት እቲ ሃገር ዝነበሩ ኮይኖም ክፍለ ሃገር ዳርፉር ድማ 62 ሚታዊት ካብ ጠቕላላ ተመዛበልቲ ኣንጊዳ ከም ዘላ ይፍለጥ። ኣብ ኬንያ ኣውራጃ ማንዴራ ዝነብሩ ዘለዉ ልዕሊ 300 መበቆሎም ኣብ ደቡብ ኢትዮጵያ ዝኾነ ኢትዮጵያውያን ክሳብ ሓሙስ 12 ለካቲት 2026 ኣብ ዘሎ ግዜ ካብቲ ከባቢ ክወፁ ትእዛዝ ከም ዝተዋህቦም ሰብ መዚ ተኸባቢ ገሊፆም። እቲ ናይ ምስጓግ ትእዛዝ ብ27 ጥሪ ንኣባላት ባይቶ ኣብ ዝተዋህበ መግለፂ መበገሲ እቲ ውሳነ ኣብቲ ከባቢ ዝረአ ዘሎ ኩነታት ጸጥታ ኣብ ባህላውን ስነ ሓሳብን ተፈጢሩ ዘሎ ኣፈላላይ ከም ቀንዲ ጠንቂ እቲ ጸገም ምዃኑ ብምጥቃስ እዩ። እቶም ክወፁ ዝተኣዘዙ ኢትዮጵያውያን ኣብ ኣውራጃ ማንዴራ ነዊሕ ዓመታት ዝተቐመጡ ኮይኖም ኣብ ከም ስራሕ ገዛ፣ ንግዲ፣ ሕርሻን መጓዓዝያ ሞተር ሳይክልን ተዋፊሮም ከም ዘለዉ ይንገር። ሰበስልጣን ኣውራጃ ማንዴራ ኣብ ዘውፅዎ መግለፂ እቶም ሰባት ኣብ ኬንያ ንኽፀንሑ ሕጋዊ ምኽንያት ከም ዘይብሎምን ኣብቲ ከባቢ እናወሰኸ ዝኸይድ ዘሎ ገበናት ከም ዘሻቐሎምን ይገልጹ። እቲ ትእዛዝ ኣብ ዕለታዊ ናብራን ስራሕን ኢትዮጵያውያን ልዑል ጸቕጢ ይፈጥር ከም ዘሎ ይንገር። ኣውራጃ ማንዴራ ምስ ኢትዮጵያን ሶማልያን ዝደወባ ከባቢ ኮይኑ ስክፍታታት ጸጥታ ብተደጋጋሚ ዝረኣየሉን እዚ ሕጂ ዝካየድ ዘሎ ውሳነ ኣብ ስግረ ደባዊ ምንቅስቓስን ኣብ መንጎ ክልቲአን ሃገራት ዝግበር መስርሕ ምልውዋጥ ህዝቢ ንህዝቢ ልዑል ጽልዋ ከም ዘለዎ እቲ ሓበሬታ የመልክት። ኣብ ገለገለ ክፋላት ኬንያ ብሰንኪ ከቢድ ድርቂ ልዕሊ 2 ሚልዮን ሰባት ኣብ ሓደጋ ጥሜት ከም ዘለውን ኣብ ሰሜናዊ ምብራቕ እቲ ሃገር ዝርከቡ ብምርባሕ ከብቲ ዝመሓደሩ ማሕበረሰባት ሓረስቶት ኣዝዮም ከም ዝተሃስዩን ውድብ ሕቡራት ሃገራትን ካልኦት ኣካላትን ከም ዝሕብሩ ሂራን ኦንላይን ሎሚ 10 ለካቲት የመልክት። ኣብ ዝሓለፈ ሳምንታት ኣብ ጥቓ ዶብ ሶማልያ ኣብ ዝርከበ ደረቕ ከባቢ ኣሳኢል ዝደኸማ ጥሪት ኣብ ዝተዘርግሓሉ እቲ ኣብቲ ዞባ ብሳዕቤናት ለውጢ ክሊማ ዝተፈጥረ ኩነታት ድማ ንብዙሓት ኣሰንቢድዎም ከም ዝርከብ እቲ ሓበሬታ የረድእ። ኣብ ዝቐረባ ዓመታት ወቕቲ ዝናብ ንገለ ክፋል ማሕበረሰባት ሓፂር እዋን ብምዃኑ ስዒቡ ንድርቂ ብምቅልዖም ይኹን ከምቲ ንቡር ድማ ፈለማ እንስሳታት ይሞቱ ከም ዘለዉ እቲ ጸብጻብ የገንዝብ። ካብ 2020 ክሳብ 2023 ካብ ኬንያ ናብ ገለ ክፋላት ኢትዮጵያን ሶማልያን ኣብ ዝዝርጋሕ ዞባ ብሚልዮናት ዝቑፀሩ እንስሳታት ዝሞትሉ ከቢድ ሓደጋ ተፈጢሩ ዝነበረ እዋን እዩ። ኣብ ኬንያ ኣብ 10 ግዝኣታት ድርቂ ኣጋጢሙ ከም ዘሎ ሃገራዊ በዓል መዚ ምሕደራ ድርቂ ይሕብር። እቲ ኣጋጢሙ ዘሎ ድርቂ ክሳብ ሶማልያ፣ ታንዛንያን ኡጋንዳን እውን ዝዝርጋሕ ኮይኑ ብዙሓት ብተመሳሳሊ ኩነታት ኣየርን ሕፅረት ማይን ኣብ ሓደጋ ከም ዝርከቡ ውድብ ጥዕና ዓለም ኣብ መወዳእታ ወርሒ ጥሪ ገሊጹ ምንባሩ ዝዝከር እዩ።
ኣብቲ ነዊሕ እዋን ብድርቂ ትጥቃዕ ዘላ ሶማልያ ልዕሊ 3 ሚልዮን ሰባት ካብ መረበቶም ተመዛቢሎም ኣብ ማዓስከራት ውሽጢ ዓዲ ተዓቂቦም ከም ዘለው ይግለጽ። ክቡራት ተኸታተልትና ንሎሚ ዝበልናዮም ዜናታትና እዞም ክትከታተልዎም ዝጸናሕኹም ይመስሉ ነይሮም። ጽባሕ ብኻልኦት ዜናታትና ክሳብ ንራኸብ ሰላም።